علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے؟ شکر اللہ ہے۔ شکر الحمدللہ۔ واجہ دراصل رمضان ہے۔ ما نظر شما روڈ چکا دپ پچے۔ اگر شما دپ پچے شما کم خدمت کئی۔ انہ ما تو ریچا کو ما دپ پچ میں بڈول ما دنیا سے کلا دی۔ انہ مہربانی۔ گوں تو گپ چیر نہیں۔ رمضانی، تو اگاں مارا وتی پتراں دیئے، ترا ثوابے رسی۔ واجہ ما وتی پتر زیت داتگاں۔ یا، ما وام تو نوکے پیدا کن، تو وتی پتر کا داتگاں؟ دراصل ما و سہ مردمیں۔ او دو مردمیں پتر ما کور کو داتا، یک ما کا در کو داتا۔ مرد کور کو در کا، ای ارزی کو گونا گوشوم۔ ہر کسی کرا رو ہمی کوری کو درو کے نام گرا۔ ما زنا مردم نہیں، شو مارا بداتی نا۔ بلے واجہ، اے در مولا گوشا کہ پیسر وتی ہمسایگا بدے۔ اچی بچی رندا ترا مدیا بدے۔ اے تئی حیال ما زنا بولے دے کہ معاملے نہیں گو۔ یکی بکے لیٹ بی، نو شما پیترا ہوتے دگران دیا گڑا ما یکی بکے پش کپی۔ شما برو دیما، اللہ باشے، یکی ہوتے دست شاید سے پینٹ گرسی۔ ما زنا پینڈو کے آدال۔ شکلا سے، ہاں؟ بیا بازار ما دوئی بتر مرگ کے بات آئی۔ یا، اے شہر نہیں واڑی، ما رمضان ما چی 8 کلو چیزا پیسے کر گات کے دو میں مجھے کوٹا بول رہے۔ اے گوشا کا میں نہ بولتا، میں زبان آورا بول۔ سر سے میں دو کوشش کی بگوش ترے کر۔ یا۔ مچی پینڈو کا وہ جلی روزے تھا وا۔ ٹھیک ہے بچہ، تو مزنی پینڈو پونڈو کو کرنا ہے۔ چک کس نے مل لاتا لگا زانا گڑا تو۔ ہم پینڈو پینڈو نہ کرنا بچہ۔ ہم بلی، وان دے دی سے بھیل۔ ہاں۔ شتا بس نہیں۔ شما مارو بے کو۔ مارتا کر کتے عزت ہوتی ہے، مار دے۔ بازار آتا۔ نکل شبے۔ یہ تو مارا کشو، رمضانی۔ تو بے کچھ بڑے دیکھا نا۔ نو دکان آپ پچ کے ناما گول گول جنگے بیگا گول گول تب ہوا۔ ہاں؟ ہچ برداشت نہیں تو کچھ چھپ کے لگتا۔ بس۔ بدے وتی پترا ناکو، ناکو بزگی۔ ادا روچی 1000 مردم کئے کہ من بزگاں، من کئے بدیں؟ چل شمئے دکان والا چے چو کنجوس کے؟ پہ 100 کلدار لگے ہوگا ہے؟ شمئے وڑی جگاڑ مچی پمیشکا۔ تو مارا جگاڑ گوشگا؟ یا کسی کے پیسہ ہم نہ دیا؟ اس پہ کسی دکان یک سامانی بچے نا، منی پونزا بر منی دستا دے۔ تو من دھمکی دے یار۔ درا، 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 درا۔ شمبے، او شمبے۔ ہاں۔ تو گپ کوئی نہ دارے، تو زبیر شمبے، شمبے تو ہچ نہ ہوچے۔ من عشق کو۔ پریشان ہے۔ پریشان، تو پریشان ہے؟ ما پریشان کار تئی کہ تو ترا بند فائدہ برستی۔ شمبے، ہم رند تو منا، تو وت بے عزت ہے، منا بے عزت کنے گو۔ گپا گوش۔ آ گو نہ کرے۔ یا۔ شری تو کجا روز تو منا فائدہ داتو؟ تو منا ترا جانا مکہ بگو۔ ہاں، فائدہ نہ داتا۔ فائدہ نہ داتا۔ اگو پاسے مردم داری گوشے پاسے چنے کی کاری کو پیٹ شیر وری۔ تو 3 بجے مردمی تو منا کشا کتا کہ پیٹ پائی کرے۔ اے دکانا پترے ما بیلتے، آ دکانا پترے ما بیلتے۔ اے چوڑی مصیبت تو آتا۔ شبے چوڑی مصیبت رمضان ما تو مارا بازا کتا گو۔ بلی مردم چارا۔ ای کار ءَ دست تو پتا اتکا۔ مطلب چون مجبور آں۔ حقیقت گپ میں تئی ہمراہ۔ دگہ مردم بوتی، تئی شکل نہ چارتگا۔ شر مانجی مکر رویں۔ آڑا۔